السلام علیکم سامعین۔ تساں زندگی دے وچ ٻہوں سارے فارمولے پڑھے ہوسن، کجھ ریاضی دے فارمولے، کجھ کیمسٹری دے فارمولے، کجھ فزکس دے فارمولے۔ ایویں آلی کار میں تہاکوں اڄ ہک کامیاب زندگی the formula ݙیندا پیاں۔ او ہے E is equal to R مساوی ہے O۔ E R O۔ E توں مراد ایونٹ، R توں مراد ریسپانس، O توں مراد آؤٹ کم۔ R E O۔ سارے انسان ایکول ہوندن، ہکو جیہے ڄمدن، ہکو جیہا جسم ہوندا ہے، ہکو جیہی ساخت ہوندی ہے، شکل و شباہت دا فرق ہوندا ہے۔ ڳچی توں تلے تلے سارے انسان ہکو جیہے ہوندن آلموسٹ۔ جیڑھا فرق ہے، او صرف اور صرف دماغ دا ہے، سافٹ ویئر the فرق ہے۔ ایونٹ جیڑھا ہے کہ او تہاݙی زندگی دے وچ کہیں ٹائم we آ سڳدا ہے، کوئی وی آ سڳدا ہے، اچھا وی تھی سڳدا ہے، او برا وی تھی سڳدا ہے، آسان وی تھی سڳدا ہے، مشکل وی تھی سڳدا ہے، او تہاݙے وس اچ کوئی نہیں۔ ہݨ تہاݙے تے ڈیپینڈ کریندا ہے کہ تساں اتھاں ری ایکٹ کریندے وے یا ریسپانس کریندے وے۔ مثلاً کوئی بندہ تہاکوں برا بھلا آہدے، آہدے یار توں گݙا ہیں، مس بیہیو کریندے، تساں ری ایکٹ کریسو، تساں کہسو کہ توں گݙا ہیں، تاں مطلب تساں ری ایکشن کر کے اوندی ڳالھ کوں یقین نال بدل ݙتا ہے کہ واقعی تساں گݙا ہیں۔ اگر تساں ریسپانس کریسو، تساں وی سوچیسو ہک سیکنڈ، 2 سیکنڈ واسطے، کیا میݙی پچھل ہے؟ نہیں، میں گݙا کائنی۔ میݙے کن وݙے ہن؟ نہیں، مطلب توں گݙا کائنا ہیں۔ تساں کھل کے ٹر ویسو۔ اور تساں اوندے کول انتقام گھنݨ واسطے اپݨے آپ کوں اتنا مہنگا کر ݙیو کہ او تہاݙے ملݨ واسطے سکے۔ جیڑھا اڄ تہاکوں گݙا سݙیندا ہے، او تہاݙے ملݨ واسطے سکے۔ اپݨے آپ کوں نایاب کر ݙیو اوندے واسطے، اپݨے آپ کوں اتنا امپورٹنٹ کر ݙیو، او تہاکوں ڳولے، تہاکوں لبھے کہ یار او بندہ کتھاں ہے، جیکوں اساں سمجھدے ہی کوئی شے نہ سے۔ ایونٹ زندگی دے وچ مثلاً بارش کہیں ٹائم we آ سڳدی، کس نوعیت دی آندی ہے، کوئی پتہ نہیں۔ طوفان تہاݙے وس اچ کوئی نہیں، موسم تہاݙے وس اچ کوئی نہیں، فصل پکی کھڑی ہے، نناوݨ لڳ پئے، تہاݙے وس اچ کوئی نہیں۔ تساں اتھاں ایں ایونٹ توں بعد تساں ریسپانس کیا کریندے وے؟ تساں ری ایکشن کیا، تہاݙا ری ایکشن آندا ہے یا ریسپانس آندا ہے؟ جیڑھے لوگ ری ایکشن کریندن، او ہمیشہ پچھے رہ ویندن۔ جیڑھے لوگ اوکوں ریسپانس کریندن، او ہمیشہ اڳاں نکل ویندن۔ ہک کہانی ہئی کہ ہک سائنسدان نے 60 سال محنت کیتی اور مختلف فارمولے اوں تیار کیتے۔ تیار کرݨ دے بعد ہک ݙیہاڑے او گھر ٻیٹھا ہئی، تاں اوندا جیڑھا سٹور ہئی یا جتھاں اوندی لیب ہئی، اوندے وچ بھا لڳ ڳئی۔ اوکوں اوندے بیٹے نے آݨ کے ݙسایا کہ ابا جی، تہاݙی لیب دے وچ بھا لڳ ڳئی ہے تے سارا سامان تہاݙا جل کے خاکستر تھی ڳئے۔ اوں آکھیا ونڄ اپݨی ماء کوں سݙ آ۔ او ماء اوندی آ ڳئی۔ اوں بھا والے پاسے اشارہ کیتا تے اوں آکھا کہ ݙیکھ تیں زندگی دے وچ ایہو جہی بھاڳ نہ ݙٹھی ہوسی۔ او بڑی حیران تھئی۔ اوں آکھیا، تیݙی دنیا زندگی دی جمع پونجی ختم تھیندی پئی ہے اور توں ایکوں انجوائے کریندا پیا ہیں۔ اوں آکھیا، بھا لڳݨی ہئی، لڳ ڳئی ہے، حادثہ ہئی، میݙے وس اچ کوئی نہ ہئی۔ کل میں زیرو توں شروع کریساں۔ ایہ رسپانس، کہیں حادثے کوں گھن کے ٻہہ ونڄو، سر پکڑ کے ٻہہ ونڄو۔ ایہ ری ایکشن، ری ایکشن جݙݨ وی کریسو، تساں نقصان وچ آسو۔ تساں ہمیشہ ہر ایونٹ the response کرنا ہے، اتے سوچݨا ہے کہ میں ایندے چوں کیویں نکل سڳدا۔ امید کرینداں کہ میرا فارمولا، اگر ایندے تے کہیں وی عمل کر گھدا، ایونٹ، رسپانس، آؤٹ کم، اور تساں اوندا آؤٹ کم ݙیکھیا، تہاݙی زندگی دے وچ تبدیلی آ ویسی۔ امید کرینداں کہ میری یہ پیغام تساں دوستاں کوں ضرور پسند آسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔